مان سڄي سنگت کي هڪڙو پيغام ڏيڻ چاهيان ٿو، خاص ڪري زالن جو خيال رکو، عيد جي ڏينهن ۾ خيال رکون، جيڪڏهن توهان کان زالا عيد جي شاپنگ جا پئسا گهري، ڦورل ڪڍي ڏيو. مون کان ڪلهه زال گهريا مان نه ڏنامانس، هي توهان جي سامهون نتيجو آ، منهنجي ٻانهن ڀڳي ٿئي، منهنجو منهن سڄائي ٿئي. اڙي يار اهو ڪهڙو پيغام ڏين ٿو سنگت کي. اڙي مان ته مار کاڌي آ ٻي سنگت نه کائي. دا ڪيا ڪريندا پين. يار مين 10 رپئي ڳوليندا پيا مس مس ابي ڪني گدي ام گم ٿي گئي. 20 رپئي ڏي مين ڳول ڏيوئين. آهي گن 20 رپئي مين ڪو 10 رپئي ڳول ڏي. او هي ني اي گن. مهرباني يار مين ته ڳول ڳول ٿڪ پيام. وڏا، لاڪ ڊون ۾ جيڪو بيروزگار اسان گهرن ۾ ويٺا هئاسي، زالن کان پئسا اڌارا ورتا هئاسي نه، اهي اسان هاڻي انهن کي موٽائي ڏناسي. آپ بتائين ثابت ڪرين ڪي آپ ني بيوي ڪو پئسي واپس ڪيي ٿي. ها ها، جيڪا 5000 ورتا مانس نه، پورا ئي 5000 واپس ڪيا مانس، الا. پٽ تيڏي هٿ وچ جهڙي اي نه ڪي يا ڪيا the اي. چاچا نظر the اي. هڪ رات واسطي ته ڏيوين. ڪيا ڪري ٿي چاچا. ڪنول آفتاب هي نه. ڪهڙي. اها جيڪي زرڪل نين نال ٽڪ ٽوڪ تي هوندي اي. ها ها. رات دا خواب وچ هوندي اي صحيح نظر نهين هوندي.